مزن وزیر شہباز شریف ءَ مروچی پی ڈی ایم ءِ سیاسی گلانی سروک ءَ مزن وزیر ماڑی ءَ دبوج پارٹی داں۔ دبوج پارٹی ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں پی ڈی ایم ءِ اتحادیاں شور ءُ صلاح کنگ ءَ رند وتی کابینہ ءِ وزیرانی جار ءَ جاں۔ مروچی کابینہ ءِ مردمانی نامانی جار پرینگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ D G I S P R ءِ پریس کانفرنس یک بیلنس پریس کانفرنسے بوتگ۔ آئی ءَ گوشتگ، انچو کہ ما گوشتگ کہ ما چوشیں سرکار ءِ سیاسی دست مانجی بوتگ، مئے ہمے موقف ءَ D G I S P R ءَ ہم تائید کتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی جند ءِ رکینگ ءِ واستہ خارجہ پالیسی داؤ ءِ سرا جتگ۔ عمران خان ءَ ملکی مفاد ءِ ذاتی نف ءُ سیت ءَ ارزش داتگ۔ زی بازیں چیزے بے نقاب بوتگ ءُ وضاحت ہم اتکگ۔ D G I S P R ءِ نیوز بریفنگ ءَ ویلکم کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ عوامی تحریک ءَ قائد اعظم محمد علی جناح تحریک ءِ وڑیں تحریک قرار داتگ ءُ گوشتگ کہ قائد اعظم ءِ لیڈرشپ ءَ تحریک پاکستان رمضان ءِ ماہ ءَ ہلتگ، چریشی ءَ پد حقیقی آزادی ءِ تحریک پیسریگیں مزن وزیر عمران خان ءِ لیڈرشپ ءَ ہم ہلگ ءَ انت۔ آزاد کشمیر ءِ نوکیں قائد ایوان ءِ گچین کنگ ءِ واستہ پیش کتگیں تحریک منظور کنگ بوتگ۔ مزن وزیر ءِ گچین کنگ ءِ واستہ پیش کتگیں تحریک سرکاری باسکاں منظور کتگ۔ اپوزیشن ءَ مزن وزیر ءِ گچین کنگ ءِ بابت ءَ چست کتگیں تحریک ءِ سرا ایراد گپتگ۔ امریکی دری کارانی وزارت ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءِ ہلاف ءَ پندل نہ بوہگ ءِ درگت ءَ پاکستانی فوج ءِ ربالکار ءِ بیان ءُ گپاں گوں ما تفاق کنیں۔ پاکستان ءَ امریکی پندل ءِ بابت ءَ گپ بوتگ، امریکہ ءَ تچکیں کلوہ داتگ کہ اے بہتام ءُ ایراد ءَ چہ راستی ءَ دریں ءُ امریکہ ءَ چوشیں پندل کنگ ءِ ہچ ضرورت نہ انت۔ لاہور ءَ آئس ءِ نشئی مردم ءَ وتی کہول ءِ مردمانی سر ءَ تیرگواری، مات، پت ءُ گوار ءَ ہوار پنچ مردم مرگ ءِ دپار۔ پولیس ملزم دزگیر کتگ۔ بنداتی ہالانی ردا پولیس ءَ گوشتگ کہ کہول ءِ مردم ءَ وتی چک لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ روسی صدر ولادیمیر پیوٹن ءَ وتی تیل ءُ توانائی ءِ برآمدات کنگ ءِ دیم ءَ ایشیا ءُ گوریچانی ملکانی نیمگ ءَ کتگ ءُ گوشتگ کہ ڈالر ءُ یورو ءِ سرا وتی درآمد ءَ آہستہ آہستہ ہلاس کنیں ءُ روس وتی توانائی ءِ برآمدات ءَ ایشیا ءُ گوریچانی ملکاں دیمروئی داں۔